أعوذ بالله من الشيطان الرجيم. لیسن نمبر 9، تختی نمبر 9، مشق حرکات، کھڑی زبر، کھڑی زیر، الٹا پیش، مدہ، ولین و تنوین۔ ان کے جو قواعد و ضوابط ہیں وہ یہاں پہ نوٹ کر دیے گئے ہیں، تو آپ یہاں پہ دیکھ سکتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حمزہ کھڑی زبر آ، میم زبر ما، آما، نون زبر نا، آمنا، آگے وقف، آمن، حمزہ کھڑی زبر آ، واو کھڑی زبر وا، آوا، آگے وقف، آوا، حمزہ کھڑی زبر آ، نون زیر نی، آنی، یا زبر یا، آنیا، تا دو زیر تن، آنیتن، آگے وقف، آنیہ، حمزہ کھڑی زیر ای، لام کھڑی زبر لا، ایلا، فا زیر فی، ایلافی، آگے وقف، ایلاف، حمزہ یا زبر ای، نون زبر نا، اینا، آگے وقف، این، با زیر بی، ہا کھڑی زیر ہی، بھی، جیم الف مد زبر جا، حمزہ زبر آ، جاء، یہاں پہ یہ جو مد ہے یہ مد متصل ہے، یعنی متصل کہتے ہیں ملے ہوئے ہو، تو اس مد کو ہم 4 الف کی مقدار کھینچ کے پڑھیں گے، یعنی جاء، آگے وقف، جاء، جیم کھڑی مد زیر جی، حمزہ زبر آ، جی آ، آگے وقف، جی، جیم واو پیش جو، عین دو زیر عین، جوعن، آگے وقف، جوع، خا واو زبر خو، فا زیر فی، خوفی، آگے وقف، خا واو زبر خو، فا دو زیر فن، خوفن، آگے وقف، خوف، خا یا زبر خوی، را دو پیش رن، خیرن، آگے وقف، خیر، دال کھڑی زبر دا، واو الٹا پیش وو، داوو، دال پیش دو، داوود، آگے وقف، داوود، ذال کھڑی زبر دا، لام زیر لی، ذالی، کاف زبر کا، ذالک، آگے وقف، ذالک، را زبر را، ضاد واو پیش ذو، رضو، آگے وقف، رضو، شین الف مد زبر شا، حمزہ زبر آ، شاء، آگے وقف، شاء، میم کھڑی زبر ما، لام زیر لی، مالی، کاف دو زیر کن، کاف زیر کی، مالکی، آگے وقف، مالک، شین یا زبر شی، حمزہ دو زیر ان، شیئن، آگے وقف، شیء، طا زبر طا، غین کھڑی زبر غا، طغا، آگے وقف، طغا،
طغوا أجي وقف طغوا طيرا أجي وقف طيرا عاد أجي وقف عاد عين زبر لام كري زبر لا على أجي وقف على عين أجي وقف عين فيه أجي وقف فيه قال أجي وقف قال قول أجي وقف قول كان أجي وقف كان كيدا أجي وقف كيدا كيف أجي وقف كيف لوح أجي وقف لوح ليس أجي وقف ليس مالا أجي وقف مالا نارا أجي وقف نارا ميم ألف مد زبر ما همزة دو زير إن ماء أجي وقف ماء ويل أجي وقف ويل يوم أجي وقف يوم يراه أجي وقف يرى حاسد أجي وقف حاسد حافظ أجي وقف حافظ دافق أجي وقف دافق شاهد أجي وقف شاهد عابد أجي وقف عابد عين ألف مد زبر همزة زير إي عائي لام दो زبر लन عائلا यूं भी पढ़ सकते हैं और हमजा लाम अलिफ दो जबर लन आइलन आगे वक्फ आइला غاسق आगे वक्फ غاسق नाصر आगे वक्फ नाصر والد आगे वक्फ والد أعوذ आगे वक्फ أعوذ أكيد أجي وقف أكيد يخاف أجي وقف يخاف يداه أجي وقف يداه يقال أجي وقف يقال ترابا أجي وقف ترابا حسابا أجي وقف حسابا سباتا أجي وقف سباتا سراجا أجي وقف سراجا سلام أجي وقف سلام شدادا أجي وقف شدادا شرابا أجي وقف شرابا صوابا أجي وقف صوابا طعام أجي وقف طعام عذاب أجي وقف عذاب عين زبر طاء ألف مد زبر طاء عطاء همزة دو زبر أن عطاء أجي وقف عطاء غثاء أجي وقف غثاء كتابا أجي وقف كتابا كراما أجي وقف كراما لباسا أجي وقف لباسا لسانا أجي وقف لسانا كرام مآبا أجي وقف مآبا متاعا أجي وقف متاعا مطاع أجي وقف مطاع معاشا أجي وقف معاشا مفازا أجي وقف مفازا مهادا أجي وقف مهادا نباتا أجي وقف نباتا وفاقا أجي وقف وفاقا ثبورا أجي وقف ثبورا رسول أجي وقف رسول شهود أجي وقف شهود قعود أجي وقف قعود وجوه أجي وقف وجوه أثيم أجي وقف أثيم
أليم आगे वक्फ أليم बशीरन आगे वक्फ बशीरा